باقی جیسے ہی منگلا ڈیم نا پانی لہنا پیا، منگلا ڈیم نے ایریے جیہڑیاں جیہڑیاں چیزاں ایسن جی، او ہن باہر اچھنیاں پیاں۔ او تساں تکو تساں نظر اچھنی ہے پانیاں نی ٹینکی، جیہڑی پورے گرائیں محلے کی اے پانی سپلائی کرنی سی، او وی ہن باہر اچھنی پئی جی۔ اے ویکھو تساں، بالکل ہن پوری باہر آئی گیا، بس اس نا نچلا حصہ رہی گیا، جا پانی سوں باہر نکلسی، او وی تقریباً 7 دناں جیاں باہر آئی جاسی ہے۔ تے باقی او پار تساں ویکھو ہے تھنپال دربار، او وی اس ویلے بالکل پانیاں سوں باہر نکلی۔ تے اے پار تساں تکو تساں کی نظر اچھنا جی سملوٹھا سکول، جیہڑا منگلا ڈیم نے پانیاں نے اندر سی، تے اے وی اس ویلے پانیاں سوں باہر نکلی آیا۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کیا حال سارے ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ فیر حاضر ہاں اک نئی ویڈیو کنی تے۔ تے بڑے ٹائم بعد اس ویلے میں موجود ہاں جی، او منگلا ڈیم نے کنارے موجود ہاں۔ پانی تساں تکنے سو جیہڑا ہے نا جی، او تاں ہوئی گیا خشک۔ پچھلے دیہاڑے میں اتھا آیا ساں، ویڈیو بنائی سی، اس ویلے اے جیہڑی جگہ ہے سی نا جی، او تاں منگلا ڈیم نے پانیاں نے اندر سی۔ تے اس ویلے اگر تساں تکو ہے، اے جیہڑی جگہ ہے نا جی، او منگلا ڈیم نے پانیاں سوں باہر ہے۔ جگہ تساں تکی تے پچھانو ہے کہ کیہڑی جگہ ہے، ظاہر ہے تساں پچھانی گئے ہوسو کہ ویڈیو تساں چیک کرنے رہے ہو، اور ظاہر ہے تساں علاقہ وی ہے جی سملوٹھا۔ تے اے پار تساں تکو تساں کی نظر اچھنا جی سملوٹھا سکول، جیہڑا منگلا ڈیم نے پانیاں نے اندر سی، تے اے وی اس ویلے پانیاں سوں باہر نکلی آیا۔ تے اے جگہ تساں تکی سکنے ہو، پچھانی سکنے ہو جی، اتھا تساں کی نظر اچھنا ہوسی ہے چکڑ ہی چکڑ، ظاہر ہے اتھوں پانی لہسی ہے تے چکڑ تاں ہوسی ہے۔ تے باقی تساں تکنے ہوسو بوٹے جیہڑے منگلا ڈیم نے پانیاں نے اندر آئے سن، اس ویلے تے کھلے سن، تے ہن اگر تساں تکو اے پے نے لمے۔ لمے کیاں پے وے؟ انہاں نیاں ہوئی گیاں جڑاں کمزور۔ مہینہ پانی کھلتا رہیا انہاں نے جڑاں، تے جڑاں انہاں نیاں تاں ہونیاں سن کمزور ہی۔ تے باقی او تساں تکو تساں کی نظر اچھنا ہوسی ہے نالا، تے نالے نے نیچے تساں تکو تساں کی نظر اچھنا جی پانی۔ اے پانی جا کھلتا نا جی، اے منگلا ڈیم نا پانی کھلتا، تے باقی اتھی او وچ بوٹیاں نے تساں تکو اتھا وی تساں کی جا نظر اچھنا جی پانی، او وی منگلا ڈیم نا۔ تے اے سکول اور ہے مسجد جیہڑی ایسی منگلا ڈیم نے پانیاں نے اندر سن، اس ویلے نکلی آئے باہر۔ باقی او تساں تکو تساں پیلے پیلے نشانات نظر اچھنے ہوسن۔ اے پیلے پیلے جیہڑے نشانات ہے نا جی، اے منگلا ڈیم نے پانیاں نے، پانی لتھا آ تے سکول آ گیا جی باہر، اور نال ہی مسجد آ گئی جی منگلا ڈیم نے پانیاں سوں باہر۔ ہن جیہڑا منگلا ڈیم نا پانی ہے نا جی، او تاں کافی دور چلا گیا، اتھا تے پہنچنے کی وی ہن 5 سوں 10 منٹ لگی جاسن۔ اج تساں ساڑے نال جڑے رہے، اج اساں تساں کی سملوٹھا اور تھنپال نی مکس جی ویڈیو چیک کراساں کہ کیہڑے کیہڑے چیزاں جیہڑیاں ہیں جی، او منگلا ڈیم نے پانیاں سوں باہر آئی گیاں، او اس ویلے جیہڑیاں منگلا ڈیم نے پانیاں سوں ڈبیاں ہوسن۔ تے کوشش کرساں اس سکولا نے اندر وی جلاں، ظاہر ہے چکڑ ہے، چکڑے تے تساں پتہ ہے فیر جان ہونا کونی، فیر وی کوشش کرساں کہ تساں کی اس سکول نا اور اس مسجد نا اندرونی وزٹ تساں کی چیک کراواں۔ فائنلی اس ویلے اساں سکولا نے کول پہنچی ہاں جی، او بیک سائیڈ تساں تکو تساں کی نظر اچھنا ہوسی ہے منگلا ڈیم نا پانی۔ اے پانی ذرا اتھا کھلتا ہے کیونکہ جگہ جیہڑی ایسی جی او ڈونگھی سی ہے۔ تے باقی تساں تکنے ہوسو ملی جیہڑی اتھا بنی گئی ہے۔ تے باقی تساں تکو بوٹے تساں کی نظر آئی رہے ہوسن۔ اے بوٹے جیہڑے ہیں جی، اے تاں ہن سکی گئے، کیونکہ انہاں ساہ بند ہوئی گیا سی، آکسیجن انہاں جائی کونی رہیا سی، ظاہر انہاں تاں بند ہونا سی۔ باقی تساں تکنے ہوسو تساں کی نظر اچھنا ہوسی ہے سکولا نا گیٹ، اور سکولا نے اندر تساں تکو تے تساں کی نظر اچھنا ہوسی ہے جی چکڑ ہی چکڑ۔ اس ویلے اساں سکول نے اندر آئی چکے ہیں جی، سکول نی تساں حالت تکو ہے تاں اس سکول نی حالت رہی کونی ہے۔ تے باقی تساں تکو ہے تاں تساں کی نظر اچھنی ہوسی ہے مسجد سکول نی۔ اے منگلا ڈیم نے پانیاں نے اندر سی، تساں نشانات جیہڑے نظر آئی رہے ہیں، اتھا تک گیا سی منگلا ڈیم نا پانی۔ تے باقی تساں چیزاں تکی سکنے ہو۔ اے جیہڑی ہے نا مسجد شہید ہوئی گئی، اس نے منار سن، تے منار جیہڑے ہیں جی، او ہن آئی گئے نیچے۔ باقی تساں تکی سکنے ہو ملی شلی جیہڑی ہے نا جی، پانیاں والا جیہڑی ہے سی ہے، او اتھا مسجد نے اندر جمی ہوئی ہے۔ ظاہر ہے جے نیلی ہے، سکی ہے، تے فیر اس نی صفائی شفائی ہوسی ہے۔ باقی او پار تساں تکو ہے سکول، تے سکول نی جیہڑی حالت ہے نا جی، او وی نازک ہے۔ اس نے وی اندر ملی شلی ہے، تے اس نیاں دیواراں تساں تکو ہے کتنیاں کمزور ہوئی گیاں۔ اپنیاں دیواراں تکو، اور جدوں تک پانی گیا سی، او دیواراں تکو ہے، انہاں نی حالت کیا ہے۔ سیمنٹ جیہڑا ہے نا جی، سارا بھڑی گیا۔ اتھا تے میں بندہ کھبنا آ، تے میں آپوں وی کھبی آئی ہاں، کیونکہ اتنی ملی اتھا ہے گئی ہے۔ اے تک پانی گیا سی منگلا ڈیم نا، ہن پانی سارا لہی گیا، جگہ تساں تکو بالکل صاف ستھری ہوئی گئی ہے، تے بوٹے تساں تکو او سارے صاف ستھرے ہوئی گئے۔ تے باقی اے سکول نا اندرونی وزٹ، اے لینا تساں چیک کری کنو جی، اتھا تک گیا سی منگلا ڈیم نا پانی۔ تے اپنی تساں صورت حال تکی کنو، ترے حصے بنی گئے۔ نچلی جگہ جیہڑی ہے جی، جتھا تک پانی سی، او ہوئی گیا پیلی، اس تو اپر ہوئی گیا بلو، اس تو اپر وائٹ۔ اے سکول جیہڑی بلڈنگ ہے سی، تقریباً آلموسٹ نویں سی، پر اس نی حالت رہی کونی ہے۔ منگلا ڈیم نے پانی اس نے اندر کچھ بھی نہیں چھوڑیا۔ جتھا تک پانی گیا، او تاں چیزاں ختم ہوئی گیاں۔ باقی اس حصے نی انہاں کیتی ہے صفائی۔ ذرا بندہ ایسا پانی لینا ہے، کلاساں شلاساں وغیرہ لائی کرنا ہے کہ اس سکنا تھا کلاساں جیہڑی ہے جی، او ہے کمی۔ اس کلاساں وغیرہ وی انہاں صفائی شفائی کیتی ہے، تساں تکنے سو کرسی وغیرہ نظر آئی رہی ہوسی ہے۔ ایہہ کرسی اتھا انہاں رکھی ہے، ذرا ریسٹ کرنے مانے یا بہنے واسطے اتھا انہاں رکھی سی ہے۔ اے وی تساں تکی کنو، اتھا انہاں گندگی کتنی ہے، ملی اتھا کتنی آئی ہے۔ ظاہر ہے ہن اس سکول کی صاف کرنے واسطے تے کافی ٹائم چاہینا ہوسی ہے، اس جگہ کی پلین کرنا پیسی، ملی شلی جیڑی ہے نا، او کڈنی پیسی ہے۔ ظاہر اسی سکنے کی وی کافی ٹائم لگی جاسی، کافی دیہاڑے لگی جاسن۔ جی ماڑے دوستو، سملوٹھے سوں اساں نکلی نا تاں اس ویلے آ گئے ہاں جی تھنپال نے ایریے وچ۔ ادھر تساں تکو تساں کی ہر طرف باڑیاں ہی باڑیاں نظر اچھنیاں ہوسن، ہور کوئی چیز نظر نہ اچھنی ہوسی ہے۔ اتھا جا پانی گیا سی نا جی، تقریباً او دو باڑیاں اپر تک گیا سی ہے۔ پانی لتھا، کیونکہ اے جیڑا ہے نا ایریا، اے میدانی علاقہ ہے۔ اتھا اس طرح پتہ نہیں لگی رہیا اساں کی پانی لتھا کتنا، پر پانی جیڑا لتھا جی، او تاں کافی لہی گیا۔ تے ہن اے ویکھو تساں، اساں اس ویلے بالکل پانیاں نے سامنے موجود ہاں۔ اج ہوا نیاں لہراں بڑیاں تیز چلی رہیاں، پانی شناٹے مارنا جانا پیا جی اپر آلی سائیڈ۔ ادھر تساں ویکھو نا، ادھر جیڑا ہے نا جی پانی، او شناٹے ماری رہیا اور اس طرح پتہ چلی رہیا کہ واپس جائی رہیا۔ ہن اے واپس کدھر جائی رہیا؟ پچھے جائی رہیا، اگے نہیں جائی رہیا۔ تے باقی او تساں تکو ہے، تساں کی نظر اچھنا جی ککراں نا بوٹا۔ جسلے پانی چڑھی رہیا سی، ایہہ ککراں نا بوٹا آیا سی نا جی، اس ویلے صحیح کھلتا ہوا سی ہے، آخنا سی میں ہی میں ہاں۔ تاں ہن تساں تکو ہے، اے پیا ہونے لما۔ ہن اسی کوئی نہیں پچھنا کہ تہاڑا کیا حال ہے۔ باقی جیسے ہی منگلا ڈیم نا پانی لہنا پیا، منگلا ڈیم نے ایریے جیڑیاں جیڑیاں چیزاں ہے سن جی، او ہن باہر اچھنیاں پیاں۔ او تساں تکو ہے، تساں نظر اچھنی ہے پانی آلی ٹینکی، جیڑی پورے گرائیں محلے کی اے پانی سپلائی کرنی سی، او وی ہن باہر اچھنی پئی آ جی۔ اے ویکھو تساں، بالکل ہن پوری باہر آئی گیا، بس اس نا نچلا حصہ رہی گیا، جا پانی سوں باہر نکلسی، او وی تقریباً 7 دیہاڑیاں جیاں باہر آئی جاسی ہے۔ باقی او پار تساں ویکھو ہے تھنپال دربار، او وی اس ویلے بالکل پانیاں سوں باہر نکلی، اس نا گنبد جیڑا ہے او تاں منگلا ڈیم نے پانیاں سوں باہر اچھنا پیا۔ باقی پار تساں علاقہ تکو ہے، اے علاقہ جیڑا ہے نا جی، او ہے چکسواری۔ تے تکو ہے تساں ککراں نا بوٹا، ککراں جا بوٹا سی نا جی، او سی آ جورا، کلا نہیں سی ہے۔ تے باقی نال کاں شاں اپر تساں تکنے سو اڑی رہے، نال ہی کیں کیں کری رہے، کیاں کہ اتھا کائیں جیڑے ہے سن جی، او سن آڑلے۔ ظاہر ہے پھر کائیں نے جیڑے انٹے بچے سن، او ظاہر ہے پھر ٹہی پے پانیاں نے اندر، تے آڑلے ظاہر ہے او تاں اپر ہن ٹنگے۔ اے ہن اساں کی نیڑا وی نہیں جان دینے، تے نسانے پے اساں کی دور۔ باقی پانی تساں تکو نا کس طرح چلی رہیا۔ تے ہن عوام اتھا جیڑی اچھنی نا مچھیاں پوڑنے واسطے، او تھوڑی گھٹ اچھنی پئی، کیونکہ پانی لہی رہیا تے مچھی جیڑی ہے نا جی، او وی واپس ہوئی رہی ہے، نال ہی جائی رہی ہے پانیاں نے۔ اتھا تساں تکو ہے، پانی لتھا نہیں، نہیں تے انہاں بوٹیاں نی حالت رہنی کونی سی ہے۔ لوک انہاں کپی ٹکی نا تے گھر کنی گئے ہوئے ہن۔ باقی پانی چھلاں مارنا جائی رہیا جی اپر آلی سائیڈ۔ باقی اے ویکھو نا تساں ایریا، گھاہ ویکھو ہے، تے گھاہ اور ایریا بالکل صاف ستھرا ہویا ہے۔ ظاہر ہے جسلے کسے چیزاں نی آکسیجن بند ہوئی جائے تاں پھر او چیز مری ہی جانی ہے۔ اے ہن گھاہ سمجھو ہے مری گیا، بوٹے سمجھو مری گئے، ادھر سے بوٹے چک رہے سن، او وی مری گئے۔ منگلا ڈیم نے ایریے جتنے بوٹے وی آئے نا جی، او سارے ٹنڈ ہوئے وے، مطلب ٹنڈ ہوئے وے، لمے پے وے، ہن اٹھنے جوگے کونی ہے۔ تاں ہن اتھا جیڑی عوام رہی رہی ہے، او انہاں بالسی ہے بالن۔ جسلے وی پانی چلنا جی، منگلا ڈیم نے ایریے وچ جیڑے بوٹے کھلتے رہنے نا، او وی سکی جانے، کیونکہ آکسیجن جسلے بند ہوسی ہے، تاں بوٹے تاں ویسے ہی مری جاسن، بندہ مری جانا تاں پھر بوٹے۔ تاں باقی اے جیڑے ہے جی، اے مین روڈ ہے۔ ہن پتہ تاں کونی چلی رہیا کہ اے روڈ سی ہے یا کہہ سی ہے، کیونکہ باڑیاں تے روڈ بالکل سیم ٹو سیم ہی ہوئی جاویں، اک ہے شکل انہاں نی ہوئی ہے۔ باقی اے جیہا ایریا تساں نظر آئی رہیا جی، اے ہے موہڑہ کنیال نے۔ ادھر تساں ادھر پھرو ہے تو او پار اپر پہاڑی تساں نظر آئی رہی ہے جی، ڈڈیال سٹی۔ ادھر پچھے ادھر تساں تکو تے باہر پار تساں نظر آئی رہی ہے جی رائے پور۔ ادھر اگے جاؤ تساں نظر اچھنا جی پگل چک سالیانہ ایریا۔ تے اے نال تساں تکو تے اے جیہڑا ہے نا جی ایریا، اے تھنپال نا ایریا نے۔ اتھی او پار پھرو تے تساں نظر اچھنا جی پوٹھا اور سیاخ۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ جی۔ باقی تساں تکنے سو پانی جیہڑا اتھا ہے نا جی، اے کھلتا ہویا، اے پانی جیہڑا رہی گیا جی، او ہن اتھا ہی رہی گیا، اس تو اگے نہیں جان گیا، کیونکہ اگے ہن کسے جاسی ہے، اتھا ہی رہسی ہے۔ باقی تساں تکنے سو نا بن شن بنتی ہے، اے ہن بننا ہی بنسنا اتھا، کیونکہ جگہ سی نا جی، او ڈونگھی سی ہے، تے ڈونگھی جگہ پانی پھر کھلی جانا، واپس نہیں جانا ہے۔ اللہ خیر، اللہ خیر۔ ہاں جی۔ کیا ڈبن گئے؟ ماشٹر جی، ڈبنے نے دیہاڑے گئے آئے، ہن باہر نکلنے نے دیہاڑے شروع ہو گئے۔ اچھا، باہر نکلی رہے سو؟ ہاں، جیسا کہ تکنے سو دربار ہی باہر آئی چکی ہے۔ تے تقریباً جیہڑے نال نال علاقے سے، او پانیاں چوں باہر نکلنے شروع ہوئی گئے مزید۔ لیکن اے آ کہ اگلیاں 10، 15، 20 دیہاڑیاں پتہ لگسی ہے کتنے نقصان ہوئے، کیونکہ جیہڑا ایریا تساں کی نظر اچھنا پیا اتھا، سب تو زیادہ اتھا دو ترے کھوہ سے، دو ترے کھوہ اتھا سے، بن قبرستان سے، کیونکہ قبرستان، قبراں نی حالات تساں آپوں تکیا سا، تے ساڑے بھیناں بھراواں وی تکیا ہوسی، کیونکہ قبراں نی جیہڑی حالات سی، او بہوں ماڑے سی۔ کہ چند اک دو قبرستان سے جنہاں نیاں قبراں ٹھیک سیاں، لیکن جیڑے زیادہ تر جیڑا بڑا قبرستان آ، جیڑا اے بن ایریا سا، جی۔ اس نے جیڑا سا نا، تکیا، او تکیا۔ اے سا کہ بالکل برے حالاتاں وچ سا۔ اے چلو خوشخبری آ، ٹینکی ہے جی، او پانی نی باہر آئی گئی ہے۔ خوشخبری ہے، ٹینکی ویسے بھی ادھی باہر ہے جی۔ اس طرح پانی ویسے بھی جگہ لوگ پینے کونی ہے، کیونکہ بند ہی ہے، لیکن سابقہ ٹینکی پانی پلاساں نا لوگ پیسن نا، جے پلان ہی نہ تو کتھوں پیسن؟ اے تھوڑا پانی آ۔ او تھنپال دربار ہے جی، او بھی اس ویلے پانی سوں باہر اچھنی پئی ہے۔ دربار سارے دسنے پے کہ 15 تو 20 فٹ پانی لتا ہے، 10، 15 فٹ پکا لئی گیا، کیونکہ او دربار جیڑی سی بالکل ڈبی ہوئی سی ہے۔ لیکن ادھروں اتنا پتہ نہیں لگنا پیا، لیکن سملوٹھا جیڑی اساں گئے ہاں سکولا وچ، مسجد وچ، اتھوں آثار لگنے پے کہ پانی 10، 15 فٹ لتا۔ تے لینے نال اے ہویا کہ ہن اگے مزید جا پتہ لگسی ہے، جیڑیاں پچھے عمارتاں سیاں، دربار ویاں، درباراں ہیاں، پچھے مسجد ہی ہے وغیرہ، او جیڑیاں پانیاں وچ ہی ہلے۔ انہاں نی صورت حال کیا ہوسی ہے؟ صورت حال کیا ہے؟ کیونکہ مین چیز جیڑے او قبرستان ہے، تے قبرستان نے حالات جیڑے پانیاں ہلے جی آثار لگنے پے، مکی لگنا کہ بہت ماڑے ہوسن، کیونکہ او مسجد بھی میں تکی، اس نے بھی دراڑاں شراڑاں بہت زیادہ پئی چکیاں، کیونکہ لگنا پیا کہ اگلی واری پانی ڈڈیا تو مسجد بھی نہیں رہنی، کیونکہ او منگلا ڈیم نا پانی لینا پیا، تو اس نا مین فائدہ کیا ہوسی ہے؟ مین فائدہ اے ہوسی ہے کہ جیڑیاں باڑیاں وغیرہ ہیاں نا، اے لوگ راہسن تے کنکاں وغیرہ، ویسے تساں پتہ ہے آٹا بہت مہنگا ہویا وا، لیکن جے منگلا ڈیم نا پانی مزید ہور 15، 20 دھیاڑے نہ لتھا تے بڑا نقصان ہوسی ہے، کیونکہ جتنا جتنا جلدی لیسی ہے، اتنا عوام پھر کنکاں وغیرہ راہسی ہے تے اے آٹا تھوڑا سستا ہوسی ہے۔ لیکن جیڑے آثار جائی رہے، مکی لگنا کہ اے ڈیم تھوڑا جیڑا مٹھا مٹھا لینا پیا، جے لتھا نا جیڑا مٹھا مٹھا، تے اگلی واری آٹے نی گتھی جیڑی ہوسی، او 10,000 یا 15,000۔ جتنا پانی لیٹ لیسی، ماڑے خیال فائدہ نہیں ہون گیا، عوامی خالی چھانٹا مارسی تے کنک مولی ہوسی ہے۔ جیڑیاں اپر اپر باڑیاں ہیاں، انہاں ویسے بھی تو کوئی لئی لے، ویسے بھی جلے اساں منگلا ڈیم وزٹ کرنے سے پانی چڑھنا سا، ساریاں باڑیاں اپنیاں لئیاں ہوئیاں۔ کیونکہ ہل وغیرہ مارے ہوئے، پچھلا باڑیاں اتنیاں پولیاں ہوئیاں ہوئیاں جنہاں کو حساب نہیں کیتا جانا۔ ہن آپو یقین کرو جیڑی ملی ہے انہاں جتنی حساب نہیں ہے۔ اے آ کہ جیڑیاں اپر اپر باڑیاں ہیاں، او جیڑیاں لاسن ٹریکٹراں نال، تے جیڑیاں بنیاں باڑیاں ہیاں، او چھاٹے نال ہی ہوئی جاسن، کیونکہ پانی اتنا زیادہ بدتر ہوئی گیا، انہاں بدتر کم سے کم 2، 3 مہینے نہیں ختم ہونا۔ ختم ہی نہیں ہونگے جی۔ باقی ہن تساں تکنے سو واقعی جیڑا پانی ہے نا جی، او کافی لئی گیا ایریا تساں تکو سارا۔ منگلا ڈیم نے پانی نے اندر سی ہے، اے ہن باہر ہوئی گیا۔ باقی تساں تکنے سو اے تساں روڑے شوڑے نظر اچھنے ہوسن، اتھا پرانی آبادی ہونی سی جی تھنپال نی، تے تساں پتہ لگی رہیا ہوسی ہے۔ تے اے گھر جیڑے ہیں جی اس ویلے پٹی گئے سن جس منگلا ڈیم نا پانی چڑھیا سی ہے۔ عوام واسطے ایہہ خوشخبری ہے کہ منگلا ڈیم نا پانی رہی گیا، ہن ٹینشن نہ کہ ہن پانی جیڑا ہے جی او چڑھنا نہیں ہے، ہن لیسی ہے، پچھے ہی جاسی ہے۔ تے باقی جیڑی منگلا ڈیم نے ایریے چ چیزاں آیا سن، اس ویلے اساں چیک کریاں سن کہ ہن اے ڈوبیاں پیاں، تے ہن اساں چیک کراساں کہ اے باہر نکلیاں پیاں۔ تے انہاں نی صورت حال چیک کراساں کہ پہلو کہہ جیاں سن، تے ہن کہہ جیاں۔ تے اج نی ویڈیو تساں کیتی ہوسی ہے جی انجوائے۔ تے نال ہی تساں کنے اجازت، اس دعا نی ساڑی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے سے۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔